السلام علیکم، چون شما؟ جوڑ ڈڈ وشے؟ مرچی سوب سرا ما روگیں گو باغا پالکے داڑائے گوبی چچنگا پکوڑانی استا۔ رمضان ماہیں، باغا چریں ہمیں چیزاں زیریں کائیں، تازہ ہی نہ سبزی۔ پس مئے میتگے روگا چرگا۔ وش وشیں رمضان ماہیں موسم ماشاءاللہ۔ مل الگیں۔ آپ روگی مرچی باغ ءَ، یک شم من اتکگیں تے مل بند بیتا دو روچ پہل۔ شام پالک داڑا۔ داڑا یعنی بو چوں وش وشیں ریبا۔ چو سرسردہ بو ہے نا۔ داڑا یا پالکاں۔ نمبا جتگاں پالک۔ صوبہ موسم سک شوقی ماشاءاللہ، مرگ چو وش وش چری چری کنگا۔ صوبہ نظارہ شوقیں وشیں۔ مریم شو آنے ماشی گوانکا کئے مارا داڑا پالک بری دا۔ پالکا اے چے گوبی چا یعنی میں۔ ارے بابا گوبی چا چاری۔ بلکہ ندیم محمودیں۔ ندیم نہیں، راستی فہیمی منگوشگا ندیم۔ پالک ماشاءاللہ چو شوقاں سب سبزاں آپ وارتگن دی۔ اور آ جتگاں، نمبا جتگاں۔ وش وشاں۔ امب ماشاءاللہ برا ہیں، امبڑی پرنے نا اریبا۔ نی رمضانی تو یک شا امبڑی واسطہ ترا ریڈ بیتا وا۔ عیدا چہ رند نا۔ گوبی چہ باگشیں۔ یہ گوبی ساری باری گندی تو کا کشتگے نی مل سر آیا۔ شنی باگا یک شا ماشاءاللہ گوبی چستی۔ چو چڈا۔ چڈی دوا۔ کپی۔ اے داڑا پیر بیتگاں۔ پل کتگے تنے بج واسطہ داشتگے۔ بروتگے نا پیر بیتا۔ امبڑیا چارے مزنی پرے کہ زرے نہ چنی دے۔ امبڑی انگا کسان آشا۔ کاٹورے امبڑی بھی نہیں برا آئے گا۔ ایدا چہ رند مزن باں کمے۔ انیگا یکدم کسان لاتے چہ برا۔ لاتے کسانی کسانی امبڑی شی پرنے۔ گندم درشتے شنی۔ ہاں مرے؟ شنی گلہ درشتے؟ شر درشت بزگا اور اے سر پشتے۔ اے امب پر نی۔ اشی او بر بھی پر نے امبڑی۔ زرین۔ زرین بھی اتکا گمے گمے باغے سیل، صوبہ باغے سیل سک وشیں۔ اے جون۔ ما پدا روگے داڑائی نیما۔ مرگاں کوچ کتا، مرگانی آواز چون وشیں سوب سرا۔ وش وش آواز ہے۔ کپوتاں۔ مرچی گرم نہیں ہو۔ آؤ۔ 10 بجے ہو تو گرم بھی۔ مرچی گرم نہیں مرے۔ ہاں، مرچی گرم بھی، مرچی نم بھی۔ بل۔ بلکہ گرم بھی۔ اتی دم مرگ چون مچی وش وش چری چری آئے۔ پالک میں است بروتی تیار کتنتی، نی شتو میں گوبی چانی رندا، اے تازہ ایں پالکاں، شان پکوڑا ہے، مانکنی پکوڑا چون وش با۔ تازہ ایں پالک ذائقہ ہے دگے۔ وتی دستیگاں۔ چار چون تازہ تازہ ایں، ماشاءاللہ۔ شوقاں وشاں۔ چون پکوڑا این توکا مانکنے دے چو وش با۔ میں گوبیچ بھی اتکاں، پالک بھی اتکاں۔ مرچی گوبیچ والا پکوڑا اڈ کنی، گوبیچ پکوڑا اے مانکنے چو وش باں، ایرت ایرتا برے شوق سرا، چو کستا کستا پکوڑا بنی۔ اے وانگا تازہ ایں گوبیچاں، ایشاں گو شتے وش باں۔ پالک کمی ریکا پرتا، ادا ملا مریم شودگنی صفا بیانا۔ گوبی چا بھی شود مریم؟ ہل تچگیں آپ شوق شوقا روگی باغا۔ گوبی چا شود۔ اگہ شودی صفائی سرا گڑا رئی لوگا فریجا کننے۔ بیگاہ پدا پکوڑا مان کننے نا۔ مئے میتگے پساں سوبا رواں، مگربا کایاں چرگا برگنی۔ دراڑے آ نا، ہمے دراڑ بارتے چرگا۔ سوبا بارتے نہ کہ مگربا کاریتے۔ آئی ناصر پس زرتاں روگیں۔ اے سوبیکیں گوبی چہ ما باغا چتاں، اپشا پکوڑا مان کنگنے۔ پالکاں۔ پکوڑا ایشی پچگیں۔ گوبی چہ پکوڑا باز کڑک بی، چہ وش بی، مزیدار بی، انگہ تازہ ایں گوبی چہ۔ امید کناں شمارا مرچیگیں ویڈیو دوست بیتا۔ ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ کمنٹ توکا منا بگوشے شمارا مئے مرچیگیں ویڈیو چون لگتا۔ ملیں انشاءاللہ بازیں جلد وتی نوکیں ویڈیواں گوں۔ زندگ بئیں، گندگ بئیں۔